سائیں السلام علیکم، کیا حال ہے دوستو؟ راجدھانی دی کہانی دے وچ حاضر۔ اڄ میرے نال ٻیٹھے صفدر کلاسرا۔ نیشنل پریس کلب دے انتخابات تھیندے پئن تے سارا ݙینہہ کلاسرا صاحب نیشنل پریس کلب وچ رہ ڳئن۔ کلاسرا صاحب، انتخابات دا حال حویلا؟ ہاں، اڄ کافی رش ہئی۔ ویسے توقع کنے زیادہ، میکوں تاں ٹرن اوور زیادہ لڳدا پیا ہئی۔ بھانویں جو رمضان ہئی تے اتھاں جیڑھا ہے، تنویر خان بیٹھ تھی وہی میں ذرا غضنفر ریکارڈنگ کریندا پئے۔ تے توقع کنے زیادہ رش ہئی تے لوگ روزے دے وچ وی آئن۔ شفیق خان ساݙی کمنٹری شامل تھی۔ ہاں، اچھا۔ تے اتھاں ݙینہہ سویرے میں آیا 10 وڄے ووٹ کاسٹ کرݨ۔ اوں ویلے کنے رش ہئی، سارا ݙینہہ رش رہ ڳئے، تریمتیں، مرد، بزرگ۔ ایویں سے ہر سال پریس کلب دے الیکشن ہن یا یو جیز دے الیکشن ہن جیڑھے یا پی آر اے دے ہن، انہاں دا میݙا اے خیال ہے کہ اے اجتماعی تھیوے نہیں، کوئی ݙر نہیں، کم از کم صحافیاں کوں اے تاں فیل تھیوے ووٹ گھنݨ کتنا مشکل مرحلہ ہوندے۔ اے جو سیاستداناں دے سم ٹائم کہیں ویلے کجھ صحافی اسٹیبلشمنٹ دے آکھݨ تے انہاں دے خلاف لڳ ویندن، او انہاں کوں بے جا تنگ کریندن۔ او مطلب اے کہ انہاں کوں اندازہ تاں تھیوے ڳلی محلے دے لوکیں کوں ملݨا کتنا اوکھا ہوندے، گراس روٹ وچ ونڄݨ کتنا اوکھا ہوندے۔ ہک اپݨے جیہے انسان کوں سیٹسفائیڈ کرݨ، میں اوندے کیتے کیا کیا کریساں، اوکوں اے فیل تاں تھیوے۔ اے پریکٹس تاں صاف ظاہر ہے، او صحافی جیڑھے کافی روڈ ہوندن، او جیڑھلے وی الیکشن لڑدن بڑے سافٹ تھی ویندن۔ او ہر ہک دی منت، ترلا، سماجت، فون، پوسٹاں، اوندے دفتر ویندن، الیکشن آلی ݙیہاڑ اوندا دل لبھاوݨ دے 100 حربے کریندن۔ تے او انہاں کوں اساں ݙیہدے ہیں، انہاں دے چہرے کنے تے ولا انہاں دا ہک جیڑھی آکڑ وݙائی ٹی وی چینل تے یا سٹوری کریندی ہوندی ہے، او وی ساݙے چیتے اچ ہوندی ہے۔ تے اے کم از کم چنڳی ریہرسل ہے، پریکٹس ہے کہ جیڑھے صحافیاں دے سیاست ہے، انہاں دے یونینز ہن، پریس کلب ہن، پی آر اے ہن، سپریم کورٹ دی ایسوسی ایشن ہے، اے انہاں کوں کم از کم انہاں تے فیل آندا ہے، ہک احساس ڈیولپ تھیندا ہے کہ ڈیموکریسی کتنی اہم ہے، ڈیموکریسی دے جیڑھے الیکٹیبلز لوگ ہن، او کتنے ذمہ دار، کتنے اہم ہن اور کتنی ہی انہاں کوں کتنے اوکھے ہوندن۔ بجائے انہاں دے انہاں تے اتے ایں طرح دی کرٹیک ہووے، جیڑھی تنقید برائے اصلاح ہووے، بجائے کوئی بلیک میل کرݨ دے، انہاں کوں پراپیگنڈا کرݨ دے، اپݨی کاوڑ مارݨ دے، یا کہیں اسٹیبلشمنٹ یا کہیں ٻئے ادارے دے آکھݨ دے انہاں تے چڑھ دوڑݨ دے، اے کم از کم ہک اچھی ہی ہے۔ تے ݙوجھا اے کہ صاف ظاہر ہے، ٻہوں سارے چھوٹے ادارے وی ہن، تنخواہیں کینھی، اور اگر اے یونینز اور زیادہ مزید تݙ پکڑیسن تاں کم از کم جیڑھا ورکر ہے، اوندے رائٹس کوئی پروٹیکٹ تھیسن، تنخواہیں راہندین، جاب سیکورٹی ہے، انہاں the life دی سیکورٹی دے مسئلے ہن، تاکہ میڈیا آرگنائزیشن جیڑھلے انہاں کوں فیلڈ وچ بھیجن تاں او ٹولز ݙیون، یا خطرے دے وچ ویندن تاں کم از کم انہاں the life insurance ہووے، پچھوں انہاں دے ٻال نہ رل ونڄن۔ تاں کم از کم اے ٹھیک ہے، مزید اے ہیلدی مقابلہ اور اے ہیلدی ڈیبیٹ تھیوݨی چاہیدی ہے، بلکہ ایں کنے پہلے تاں کوئی ایں طرح دی ایہو ہووے کہ جیویں پریزیڈنشل ڈیبیٹ اچ اے جیڑھے صدر دا کینڈیڈیٹ ہے یا جیڑھے ٻئے اہم کینڈیڈیٹ ہن، انہاں دے آمݨے سامݨے آپت اچ سپیچ تھیوے۔ ڈیبیٹ۔ جیویں پریزیڈنشل امریکن ڈیبیٹ تھیندی ہے نا، کہ او اپݨا مینیفیسٹو تاں خیر او ہوندے پیا، لیکن ڈیبیٹ تھیوے اور ولا پبلک کویسچن آنسرنگ وی ہووے، تاں او زیادہ بہتر ہے۔ خیر، اڄ چنڳا ݙینہہ ہے، ولا ٻہوں سارے صحافی جیڑھے سارا سال مصروف ہوندن، ہک ٻئے کوں مل نہیں سڳدے، او ملدن، تاں کم از کم ہک گہما گہمی وی ہوندی ہے، ہک رونق وی ہوندی ہے، ہک جمہوری عمل وی ہوندا ہے۔ تاں اے ہک چنڳا پولیٹیکل میلہ ہوندے۔ جی ہاں، اے شکیل کنے گھندے حال ہیں پولیٹیکل میلہ۔ ہاں، ملتان دے بعد شکیل ملتان وی کریندا رہ ڳئے اور اسلام آباد ہݨ شفٹ تھی ڳئے۔ اے ٻئے دوست وی ٻیٹھن، شکیل خان۔ میرا خیال ہے اے علی حسن بھائی۔ علی حسن سارے کنے زیادہ بہترین ایندے اتے یو کریسی، کیونکہ علی حسن اے آبزرور ہے، بطور آبزرور جیڑھا ہے نا۔ کیا آبزرو کیتے علی حسن تساں؟ پریس کلب الیکشن۔ اڳوں تھی بچانی آواز ول کون سݨسی؟ آواز تاں آوے۔ ہاں۔ اے۔ جی، جی۔ ݙسو، الیکشن دے بارے وچ کیا ݙٹھے؟ پہلا پریس کلب الیکشن۔ پہلا پریس کلب الیکشن کافی کجھ آبزرو کیتا ہے۔ میں تاں تھوڑا جیہا طبیعت خراب ہئی، میں اوں معاملے وچ صفدر صاحب کوں گھنے کڈھے پریس کلب الیکشن شروع توں لے کے اینڈ تئیں۔ بڑا مزہ آئے۔ چیزاں کوں ݙٹھے، لوگاں کوں، الگ الگ لوگاں کوں ݙٹھے، انہاں کوں پہچاݨے۔ کس قسم دا الیکشن ہے، کس قسم دے، ٻہوں کجھ سکھݨ کوں ملے۔ جی شکیل خان۔ ݙیکھو سئیں، اے جیڑھا جمہوری عمل ہے، اوندے ہک تسلسل ہن الیکشن۔ پریس کلب پاکستان دے، اسلام آباد تھی ڳیا، کراچی تھی ڳیا، لاہور تھی ڳیا، اور ایندے علاوہ جیڑھا اساں وکلا تنظیماں ہن، بار دے الیکشنز ہوندے ہن، او باقاعدگی دے نال تھیندے ہن۔ افسوس دی ڳالھ اے کہ ملتان دے وچ جیڑھا الیکشن ہے، او کافی عرصے کنے تعطل دا شکار ہے۔ جیڑھا تھیندے تے اوندے وچ ٻہوں سارے ایشوز ہوندے ہن، ٻہوں سارے نان جرنلسٹ دے حوالے نال او کافی کنٹروورشل رہ ویندے۔ اتھاں وی یقینی طور تے ہر جاہ دے اتے ہک ڈیفینیشن ہی جرنلسٹ دی ایسی تھی ڳئی ہے، ٹرکی تھی ڳئی ہے، یا تساں اے سمجھ گھنو کہ او تھوڑی کمپلیکیٹڈ جئی تھی ڳئی ہے نا۔ پہلے جیڑھلے ہݨ PFUJ دی جیڑھی ڈیفینیشن ہے کہیں صحافی دی، او اے ہے کہ او فل ٹائم جرنلسٹ ہووے۔ تساں ہݨ اے ݙیکھ گھنو کہ کتنے فل ٹائم جرنلسٹ ودے ہوسن نا۔ او تاں اگر فل ٹائم جرنلسٹ اگر تساں ڳولݨ واسطے ویسو تاں ٻہوں ہی قلیل تعداد تہاکوں نکلسی، جنہیں دی ساری او ڈیپینڈ، انہیں دے روزی روٹی دا سلسلہ یا صحافت بݨی کھڑی ہوسی۔ اے ہک کافی افسوسناک پہلو ہے کہ پاکستان دے وچ شعبہ صحافت دے جیڑھے مالی مسائل ہن، ورکر صحافیاں کوں جیڑھے مسائل دا سامݨا کرݨا پوندے، اوندی وجہ کنے لوگ ایں شعبے کنے، نویں لوگیں دا آوݨ ہی سلسلہ بند تھی ڳئے۔ نویں لوگ ہݨ ایں پروفیشن وچ آندے کائنی پئے۔ اخبارات دے ہک دور ہوندا ہا، اخبارات چلدے ہن، ولا بعد وچ میں اخبارات دی جاہ تے چینلز آ ڳئن۔ او وی مارکیٹ دے وچوں آؤٹ تھی ڳئن۔ اخبارات پہلے آؤٹ تھئن مارکیٹ وچوں، چینلز ہݨ آؤٹ تھی ڳئن۔ ڈیجیٹل میڈیا دا دور آ ڳئے۔ چینلز وی جیڑھے ہن ہݨ اتھائیں سوشل میڈیا، جیڑھے ڈیجیٹل میڈیا دے فورمز ہن، اتھاں اپݨے آپ کوں گھن کے آوݨ لڳ ڳئن۔ اینی ہاؤ، اے جیڑھا جمہوری عمل ہے، پریس کلب یقینی طور دے اتے ہک اچھی ڳالھ ہے، بری ڳالھ ہے، میکوں نہیں پتہ کہ اچھی ڳالھ کائنی کہ اصل تنظیم تاں یقینی طور دے اتے یونین ہوندی رہندی ہے، جیڑھی صحافیاں دے رائٹس دی ڳالھ کریندی ہے۔ پریس کلب تاں ہک کلب ہے، کلب دے وچ ٻہہ کے تساں چاہ پی سڳدے وے، گپ شپ کر سڳدے وے، ہݨ گیم کھیݙ سڳدے وے۔ تے لیکن ہݨ اساں چیزیں کوں اتنا مکس کر ݙتے سے کہ بھئی پریس کلب صحافی آزادی صحافت دی ڳالھ کریندی کھڑی ہوندی ہے، یونین والے کرکٹ میچ دا انعقاد کیتی کھڑے ہوندے ہن۔ ایں قسم دیاں کوئی چیزاں وی نال نال چلدیاں پیاں ہوندیاں ہن۔ لیکن بہر کیف خوبصورت ڳالھ اے ہے کہ الیکشن تھیندے اور اوں الیکشن دے وچ میݙا پہلا الیکشن ہا اور کیا فرق ہے ملتان دے الیکشن تے اسلام آباد دے الیکشن دے وچ؟ بنیادی فرق کیا فیل کیتا تساں؟ ݙیکھو، ملتان دے وچ تاں کافی عرصے کنے الیکشن the process معطل تھیا کھڑے۔ ٹھیک ہے، اتھاں وی اگر کوئی، میکوں نہیں پتہ آئیڈینٹیفیکیشن دی کیا شکل ہے کہ بھئی جیڑھا ملتان دے وچ سارے کنے وݙا مسئلہ ہے، او ہک ایسا 200، 300، 250 ووٹ دی ڳالھ کیتی ویندی ہے کہ او جعلی ووٹ ہے۔ تے او جیڑھا جعلی ووٹ ہے تے اوندے ہوندے ہوئے پچھے کوئی ݙوجھی پارٹی کھڑی نہیں تھی سڳدی شکیل انجم دے سامݨے۔ او ووٹ سارا اوکوں یو تھی ویندے۔ باقی سارے دوست میرا خیال ہے آ ڳئن، میں اڳوں تے ݙے ݙینداں، او اپݨی رائے دا اظہار کریسن۔ لیکن بہر کیف ہک خوبصورت عمل ہے، جمہوری عمل ہے، ایکوں بہتر تھیوݨا چاہیدا ہے۔ اور ایندے حوالے نال خوبصورتی اے ہے کہ اتھاں مختلف پاکستان بھر دے لوگ ہن، ہر زبان بندہ ٻولیندا کھڑے، ہر کلچر دا بندہ کھڑے تھیا، او اپݨی ہی دے سندھی ہن، سرائیکی ہن، پشتون ہن، کشمیری ہن، پنجابی ہن، بلوچ ہن، یعنی کہ ہر نہ ہووݨ، او تاں کتھائیں وی کائنی نا بلوچ، ویسے وی بلوچستان وچ اتنے تھوڑے ہن بلوچ، او وی تھوڑے، اتھاں وی ٻہوں تھوڑے نہ ہووݨ دے برابر ہن۔ سو اے ہے کہ ہک جمہوری عمل ہے اور خوش آئند عمل ہے اور ٻہوں اچھا رہ ڳئے۔ آؤ سئیں ملک صاحب۔ جی سئیں، میݙا وی پہلا تجربہ ہے اسلام آباد دا نیشنل پریس کلب دا الیکشن۔ یقیناً بڑی اچھی گہما گہمی ہئی اور اچھا رونق نظر آئی ہے۔ جیویں شکیل خان صاحب ݙسیندے پئن کہ ملتان اچ بڑے عرصے توں اتھاں دا الیکشن نہ ہووݨ دا ہک او ہے، او ساݙی تاں حسرت رہ ڳئی ہے۔ باقی انہاں دی ایں ڳالھ نال میں اختلاف کریساں کہ جی اتھاں ہک بندے دے اتے یقیناً الزام ہے یا شاید اوندی حقیقت ہی ہے کہ اتھوں دا ہک کینڈیڈیٹ جیڑھا ہے او 200، 250 یا 300 ووٹ دا الزام لایا ویندے۔ لیکن افسوسناک ڳالھ ہے کہ جیڑھے مخالف گروپ اوندے تے الزام لیندے، انہاں نے وی ایہو جہے کئی ووٹ جیڑھا نا جعلی او کیتے ہوئے ہن۔ او اپݨی ڳالھ تے اتھیں چھپا ویندن، اوں ہک کینڈیڈیٹ کوں آہدن بھئی ایندے او ووٹ ہن پئے۔ بہرحال اسلام آباد دا جیڑھا الیکشن ہے او میکوں زیادہ خوشی ایں ڳالھوں تھئی ہے کہ میں ہک سرائیکی علاقے نال تعلق رکھینداں اور اتھاں جیڑھے ݙو کینڈیڈیٹ صدر دے ہن او ݙوہائیں سرائیکی وسیب دے ہن۔ اے بڑی خوشی دی ڳالھ ہے کہ او خاتون سعدیہ کمال الیکشن لڑدی پئی ہے تے اوندا تعلق سرائیکی ایندے نال ہے۔ ݙوجھا اتھاں جیڑھا میکوں سب توں اچھی ڳالھ لڳی ہے کہ اتھاں کم از کم الیکشن دا ہک نظر آئے۔ بظاہر اظہر جتوئی بڑا سٹرانگ کینڈیڈیٹ ہے، لیکن ول وی ہر بندے کوں میں ووٹ منگدا ݙٹھے۔ میں جیڑھے شکیل خان دے نال اندر ڳیاں، ہک ہک بندہ پکڑ پکڑ کے آہدا پئے کہ یار ساکوں ووٹ ݙیو، ساکوں ووٹ ݙیو۔ کم از کم ہک صحافی دی اے ریسپیکٹ تاں ہوݨی چاہیدی ہے نا کہ سال بعد اوکوں احساس تاں تھیوے کہ میݙی ووٹ دی وی کوئی اہمیت ہے۔ تے اے صورت حال ہے سئیں۔ اچھا۔ نہیں، لغاری صاحب، لغاری صاحب وݙے تبصرہ نگار ہن۔ میں سئیں پریس کلب دے الیکشن جیڑھے کافی مدت میں ݙیہدا نا، تے ہݨ صورت حال اے تھی ڳئی کہ اساں سمجھدے ہیں کہ کلب وچ صحافت دی طاقت ہے، پورے ملک وچ سمجھ ہوندے صحافی جیڑھا حکومتاں ڈھوا ݙیندن، حکومتاں گھنندن۔ لیکن اساں جیڑھا اپݨے طور تے ݙیہدے ہیں کہ کلب وچ اپݨے صحافی اپݨے مسائل حل کرݨ دی کس حد تک اثر رکھدن یا متاثر کرن حکومتاں کوں، اوندے وچ میکوں اے شے ݙیکھ کے بڑی مایوسی تھیندے، بڑا ݙکھ تھیندے کہ صحافی جیڑھا اپݨے مسائل دے حل تک جیڑھا بالکل کوئی اثر نہیں رکھدے، حتیٰ کہ کوئی صحافی نوکری چوں نکل ویندے یا کوئی تنخواہ نہیں ویندی ݙو ݙو ترے ترے مہینے، اوندی پریس کلب کوئی وی مطلب ہے میرا خیال ہیلپ نہیں کر سڳدا۔ شاید اساں ایہو ݙٹھا ہوسی یا ہیلپ تھیندی ہوسی، لیکن اڄ ہی میں ہݨ کلب دے ٻاہروں الیکشن تک میں ݙٹھے، اتھاں میر شکیل دے نال نال پکوڑے بݨدے پئے۔ او میر شکیل الرحمان تے طنز ہے، تساں ورکر کوں تنخواہ ݙیندے تاں ایں واسطے پکوڑے لائی ٻیٹھے۔ اے مطلب ہے میر شکیل the group, Jhang group وی پاکستان دے میڈیا دا ٻہوں وݙا گروپ ہے۔ جیو، جھنگ، دی نیوز، اوندے صحافی وی پریس کلب دے سامݨے پکوڑے ویچیندے ٻیٹھے ہوئن۔ تے جئیں کم شروع کیتا تنخواہ نہ ݙیوݨ والا خبریں، اوں بیچارے صحافی دا کیا حال ہوسی؟ تو میں سمجھدا اگر صحافی حکومت وچ اثر رکھدن تو انہاں کوں اپݨے مسائل حل واسطے وی کم از کم اثر ݙکھاوݨا چاہیدے۔ اے ایں حد تک۔ باقی جیڑھا کہ الیکشن تھیندے، او دوست دی ڳالھ میکوں بڑی اچھی لڳی ہے۔ کم از کم سال بعد تاں صحافی کوں پتہ لڳدے میݙے ووٹ دی ویلیو ہے۔ ہک شے میکوں بڑی اچھی فیل تھیندی ہے کلب تے۔ اتھاں الیکشن دا جنرل ماحول ہوندے۔ ووٹ لوک منگدے پئن، کیمپ لڳے پئن، گفتگو تھیندی پئی ہے، لوک ٻیٹھن، لوک کال پئے کریندن، لوک مائل تھیندے پئن۔ ہݨ تاں ملکی تاں الیکشن تھی ڳئے، او تاں ووٹ منگݨ دی لوڑ کیا ہے؟ آتے وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اتھاں تاں ووٹ تھیندے کونی۔ اے اتھاں جینوئن طور تے فیل تھیندے پئی الیکشن تھیندا پئے کم از کم۔ کیونکہ جیڑھا بندہ موو کریندے، ووٹ منگدے، او یقین ہوندے میݙی جیڑھی کوشش ہے، اوندا فائدہ تھیندے۔ مہربانی جناب۔ میں اتھاں ہی اپݨی ڳالھ اپݨے دوست کوں ٹورساں، تنویر بلوچ صاحب۔ السلام علیکم سئیں، تنویر بلوچ میرا ناں ہے سئیں۔ اے بی این نیوز نال میرا تعلق ہے۔ اچھا، ایویں ہے کہ میرا جیڑھا الیکشن ہے، کوئی چوتھا پنجواں ہے ووٹ جیڑھا میں ݙیندا پیاں۔ اچھا، ایندے ریویو دے حوالے نال دوستاں نے بڑی اچھی گفتگو کیتی ہے۔ آخر والا بندہ اے ہوندے کہ او سوچیندا ٻیٹھا ہوندے جو بھئی او کیڑھی ڳالھ کرے، کیڑھا پوائنٹ ایسا او کرے، وقت ضائع نہ کرے۔ اچھا، میں ہݨ وقت ضائع نہیں کرݨا چاہندا، مقصد ٻہوں سارے دوستاں نے ساری ڳالھ کر ݙتی، میں انہاں سارے دوستاں نال ڳالھ متفق ہاں کہ ہک تاں اے ہے کہ جیڑھا نیشنل پریس کلب ہے، جیویں قومی اسمبلی ہے، یعنی چار اسمبلیاں ہن، انہاں دی اپݨی امپورٹنس ہے، لیکن نیشنل اسمبلی دی اے امپورٹنس ہے کہ او پورے ملک دے اتے فیڈرل دی ہک نمائندہ ہے اور سارے پالیسیز جیڑھیاں ہن او وت امپلیمنٹ تھیندن، یعنی باقی ماندہ جیڑھے صوبائی اسمبلیاں ہن، ایندی وی او مرکزیت ایکوں حاصل ہے۔ کوئی ایکوں تسلیم کرے نہ کرے یا ایکوں ایں طرح ݙیکھے نہ ݙیکھے، بہرحال میں ایکوں ہک یعنی فیڈرل دے طور تے سمجھداں۔ اور اتھوں کنوں جیڑھی ڳالھ چلدی ہے آزادی صحافت دے حوالے نال، جیویں اڄ کل پیکا دی ہک ڳالھ چلدی پئی ہے، تے پیکا دے حوالے نال اے ہک وݙا مورچہ ہے سارا نیشنل پریس کلب۔ اور اتھوں ڳالھ جیڑھی چلدی ہے، جیڑھی اتھوں ایویں راند رسیندی ہے، او ول او اڳاں توݨی ایویں ویندی ہے پئی۔ ٻئے پریس کلب تک جیڑھا ہے لائٹ جیڑھی ہے او پہنچدی ہے۔ تے ایندے وچ جیڑھا ہے، جیڑھے گروپ ہے سارا تعلق ہے، سب دوست ٻیٹھن تھے، جرنلسٹ پینل، اور اوندے وچ مقصد ہے کہ جیڑھا ہے افضل بٹ صاحب ہن۔ افضل بٹ صاحب مقصد ہے اوندے تے تنقید وی تھیندی ہے، او تنقید ظاہر ہے کہ ہر بندے تے تھیوݨی چاہیدی ہے اور ہوندی ہے، جمہوریت دا حصہ ہے۔ لیکن میں ہک چیز، او ہݨ موجود کائنی اور منہ تے میرے خیال ہے شاید او ہک شعر میکوں یاد آندا پئے، اوں آکھے، سامنے اس کے کبھی میں نے ستائش نہیں کی، دل نے چاہا بھی اگر تو ہونٹوں نے جنبش نہیں کی۔ تے ہݨ او کائنی ٻیٹھے تے میں اے ڳالھ کریندا پیاں کہ اوندی وجہ اے کہ متحرک آدمی ہے۔ اچھا، سارا سال توں اساں ݙیہدے ہیں کہ بھئی، جیڑھا ہے آواز بلند کرݨی ہے، ظاہر ہے ساݙے کنے کوئی ایݙی وݙی ݙانگ تاں ہے کائنا کہ جیڑھی اساں ونڄوں تے ونڄ تے مثلاً میر شکیل دے سر مار ݙیوں یا کئی ٻئے اخبار مالک کوں اتنا مقصد ہے انفلوئنس، لیکن ہک اخلاقی دباؤ جیڑھا ہے او پاتی رکھدے ہن۔ اور اساں جیڑھا ہے یعنی جرنلسٹ فورم جیڑھا ہے اوندے وچ فعال رہ ویندے، ٻاہروں ونڄ تے احتجاج کرݨا، خاص طور تے ہݨ پچھلے ݙیہاڑے مثلاً جیڑھا ہے ٻہوں وݙا ہک اجتماع ہئی جیڑھا ڈی چوک توݨی ڳیا، اتھاں خیر تصویراں وی ہن، دھکم پیل تھئی، پولیس والیاں نے روکیا، سارا کجھ تھیا۔ مقصد ہے کہ ہک ایکٹیویٹی، اے جیڑھی چیز ہے پورے ملک وچ مقصد ہے ویندی ہے۔ تے اے تاں میں یعنی تھوڑا جیہا ٹائم ݙیندا پیاں کہ پریس کلب دا، نیشنل پریس کلب دا ہک جیڑھے دوست ݙیہدے پن انہاں کوں میں ݙسݨا چاہنا کہ نیشنل پریس کلب دی اہمیت کیا ہے۔ الیکشن تے آ ویندے ہیں، الیکشن ہک ہیلدی ایکٹیویٹی ہے۔ اور الیکشن جیڑھا ہے ہووݨے چاہیدے ہن، تمام لوگاں کوں جیڑھا ہے اوندے وچ حصہ گھنݨا چاہیدا ہے۔ میں ایں ڳالھ، او الیکشن بڑا ایویں ٻوسا جیہاں الیکشن ہوندے جیندے وچ اے پتہ لڳے کہ بھئی سارے جیڑھے اپوزیشن دے لوگ ہن او بائیکاٹ کر ڳئے۔ ٹھیک ہے، اوکوں اساں سرائیکی ٻوسا آہدے ہیں۔ اچھا، او ٻوسا جیہاں الیکشن ہوندے، مقصد اوندے وچ او رونقی کائنی ہوندی۔ جیڑھی رونقی ساکوں نظر آندی ہے او اے ہے کہ یار ݙیکھو، جت ہار تاں ݙو پہلوان لڑدن تاں اوندے وچ ہک ڈھاݨے، ہک مقصد ہے جتݨے۔ اے تاں نیچرل پراسیس ہے، اے تاں مقصد ہے یونیورسل پراسیس ہے، ایندے وچ تاں ہر جگہ ایویں تھیندے۔ ٹھیک ہے، تے ایندے وچ اے ہے کہ اے ہک ہیلدی ایکٹیویٹی ہے، تمام دوست کٹھے تھیندن۔ اساں سمے لوگ جیڑھے ہن، تساں خود وی ماشاءاللہ، غضنفر صاحب جیڑھا ہے اپݨا ہک ادارے نال کم کریندے اور ہک شفٹ جیڑھی ہے 8 گھنٹے دی، جیویں میں مقصد ہے کرینا، اڄ میرا ویکلی آف ہے۔ لوکاں کوں، دوستاں کوں ملݨ the time ہی کوئی نہیں ملدا۔ ہک اساں دھرے اچ کھڑے ہونے تھے بھئی سویرے اٹھے سے، مطلب گھر دے کوئی کم کار کرنے، وت اساں ڈیوٹی چلا ونڄݨے، راتی آوݨے، راتی سم پووݨے۔ تے اے ہک اچھی ایکٹیویٹی ہوندی ہے الیکشن دی، ایندے وچ لوگاں نال، دوستاں نال انٹریکشن جیڑھا ہے سارا تھی ویندے۔ لوگاں کوں اساں ملدے ہیں، انہاں دے جیڑھا تھاٹس ساکوں پتہ لڳدن، پالیٹکس ڈسکس تھیندی ہے پریس کلب دی کہ بھئی اساں کیا کرنے۔ اچھا، ٻیا اے جیویں شفیق لغاری صاحب نے آکھے کہ اے ہک وݙا ایشو ہے اور ایندے اتے واقعی میں ایں ڳالھ دے اتے ہمیشہ ہر دفعہ یونین والیاں کوں وی آہدا کہ آہر کرو۔ اور اے جیڑھے چیزاں ہن، جیویں لوگ بے روزگار تھیندن، جیویں آل آف سڈن جیڑھا ہے انہاں کوں کڈھ ݙتا ویندے۔ ٹھیک ہے، انہاں کوں پتہ ہی کائنی ہوندا، او ڈیوٹی تے شودے آئے ٻیٹھے ہوندن، انہاں کوں پتہ لڳدے، ہک بندہ آہدے بھئی کل توں نہ آوائے۔ اچھا، ایویں ہݨ جیویں ساݙے کجھ اینکرز فارغ تھیندے پن، انہاں دی ٹیم فارغ تھی ڳئی ہے۔ اینکر سر، اینکر تاں وݙا آدمی ہے نا، اینکر دی تنخواہ وی زیادہ ہے، اینکر the face وی ہے۔ او جیڑھا کوآرڈینیٹر ہے، جیڑھا ریسرچر ہے اوندی ٹیم دے وچ، جیڑھا پروڈیوسر ہے، ٻئے لوگ ہن، مقصد ہے او جیڑھے مقصد افیکٹ تھیندن، انہاں چیزاں دے اتے میں سمجھدا کہ سارے دوستاں کوں جیڑھا ہے او سیریسلی او کرݨا چاہیدا ہے، مقصد ہے۔ بہت شکریہ۔ ہاں جناب کھوسہ صاحب، کھوسہ صاحب دا تبصرہ نہ ہویا تاں ڳالھ نہیں تھیندی۔ کھوسہ صاحب، نہیں، نہیں، تہاݙی ڳالھ پریس کلب دے انتخابات دے اتے تہاݙا تبصرہ۔ نہیں، ڈھیر سارے دوست ہیں تبصرہ کر ݙتے، ڳالھ مہاڑ تھی ڳئی ہے، میرے خیال تے مزید دی ضرورت کائنی۔ بہرحال ہک اچھا ڈیموکریٹک پراسیس ہے، جمہوری عمل ہے اور ان کو سپورٹ کرݨا چاہیدا ہے۔ اور نیشنل پریس کلب دا مطلب یہ ہے کہ ساریاں نیشنز، جیندے وچ بہرحال سرائیکی وی شامل ہے، باقی کوئی کوں نیشنل سطح تے منے نہ منے، پریس کلب وچ کم از کم منی ویندی ہے۔ اور جیویں ہک دوست ݙسیندے پئے ہن کہ ایں دفعہ جیڑھے صدور دے امیدوار ہن نا، ݙوہیں سرائیکی وسیب دے، اور بہرحال جیڑھے مین امیدوار ہن، اچھی ڳالھ ہے اور اچھا عمل ہے۔ میرا خیال ہے کہ سارے وسیب واسطے وی ٹھیک ہے اور نوجوان نسل واسطے خاص طور دے اتے ڈھیر سارا سکھݨ دا موقع ہے۔ Thank you. جی دوستو، اے ہئی راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ اڄ نیشنل پریس کلب دے انتخابات دا اساں ذکر کیتے۔ ساری اے بیٹھک جیڑھی ہے سٹڈی سرکل وی اساں کریسوں، اساں ایں بیٹھک کوں کوشش کریسوں کہ ایکوں کریندے رہوں مختلف ٹاپکس اتے، سرائیکی وسیب دے ٹاپکس ہن، راجدھانی دے وچ معاملات ہن، سارے سرائیکی صحافیاں دی جیڑھی اتھاں سیاست ہے، صحافت ہے، کہ انہیں دی سارے سرائیکی صحافی پاکستان دے وچ، اسلام آباد دے وچ خاص طور تے ہر بیٹ دے وچ، پارلیمنٹ ہووے، فائنانس ہووے، کرائم ہووے، کورٹس ہوون، ہر بیٹ دے وچ سرائیکی صحافی موجود ہن، ہر چینل دے وچ، ہر دفتر دے وچ، ہر ڈیسک دے اتے سرائیکی صحافی ٻیٹھن۔ اے جیڑھا سلسلہ اساں جاری رکھیسوں۔ اڄ راجدھانی دی کہاݨی وچ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ عباس کوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔